ضلع مستونگ ءِ تحصیل دشت ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا لک پاس ٹول پلازہ ءِ نزیک ءَ یک تیز رفتار مسافر کوچے چپی بوتا۔ ویل ءِ آسرا ءَ سئے مردم بیران بوتا، چوشکہ 28 مردم ٹپی بوتا، ہما کہ نادراہجاہ ءَ سر کنگ بوتگاں۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا chief of general staff lieutenant general Owais دستگیر ءِ چینی پیپلز لبریشن آرمی ءِ کمانڈر ءَ گوں گند ءُ نند بوتا۔ گند ءُ نند ءَ خطہ ءِ ہوار میان استمانی امورانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتا۔ دوئیں راہشونانی گند ءُ نند ءَ Peoples liberation army head quarter Beijing ءَ بوتا۔ لیفٹیننٹ جنرل اویس دستگیر ءَ کراچی ارش ءَ چینی انجینئرانی بیرانی سرا تعزیت کتا۔ لیفٹیننٹ جنرل اویس دستگیر ءَ گوشتگ، پاکستان ءَ چینی شہریانی گہتریں حفاظت یقینی جوڑ کنگ ءِ واستہ پرعزم اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں پیپلز لائرز فورم ءِ عہدیداراں ءُ اراکین ءَ گند ءُ نند کتا۔ سروزیر بلوچستان ءَ وکیل ءَ گوں صوبہ ءِ مجموعی سیاسی ءُ چاگردی جاورال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ ریلوے اسٹیشن بمب تراک ءِ شہیدانی واستہ دعائے مغفرت کنگ بوتا۔ صدر مملکت آصف علی زرداری ءِ صحت یابی واستہ ہم دعا کنگ بوتا۔ بنجاہ ءَ روکیں مالی سال ءِ اولی سئے ماہ ءَ صوبہانی معاشی کارکردگی رپورٹ شنگ کتا۔ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ بنجاہ ءَ 85 ارب کلدار ءِ سرپلس بجٹ داتا۔ اے نیام ءَ بلوچستان ءِ آمدن 168 ارب کلدار ءُ ہرچ ءُ درچ 83 ارب کلدار بوتا۔ چوشکہ گوستگیں مالی سال ءِ جولائی ءَ تا ستمبر بلوچستان ءَ 171 ارب کلدار ءِ سرپلس داتا۔ کوئٹہ ءَ شنبے روچ ءَ ریلوے اسٹیشن وت کش ارش ءَ دو دگہ ٹپی بیران، بیرانیانی کچ 29 ءَ سر بوتا۔ بنشون ءِ ردا کوئٹہ ریلوے اسٹیشن تراک ءَ ٹپی بئیوکیں اوستہ محمد ءِ جاہمنند شفقت علی چل بیران بوتا، ہما کہ بلوچستان اسمبلی ءَ ملازم بوتا۔ شفقت علی ءِ میت کل ءُ کسارت کنگ بوتگ۔ بلوچستان سرکار ءَ سیکیورٹی خدشات سبب ءَ بلوچستان اسمبلی ءِ حلقہ پی بی 8 ءِ سرا ضمنی گچین کاری سئے روچی واستہ معطل کنگ ءِ درخواست کنگ بوتا۔ پیر ءَ محکمہ داخلہ بلوچستان ءَ صوبائی الیکشن کمشنر ءَ نمدی دیم داتگ۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ صوبائی اسمبلی ءِ حلقہ پی بی 8 ءِ سرا ضمنی گچین کاری برجم دارگ بہ باں۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ صوبائی اسمبلی ءِ حلقہ پی بی 8 ءِ سرا ضمنی گچین کاری برجم دارگ باں، 14 نومبر ءَ ابید 17 نومبر ءَ ایر کنگ بہ باں۔ بلوچستان ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ سارتی ءِ موسم ءَ 18 کلاک ءَ داں گیس ءِ لوڈ شیڈنگ ءِ پلان تیار کتا۔ ایوکا 6 کلاک ءَ گیس رست کن۔ سسٹم ءِ تہا گیس موجود ایں، ابید صارفین ءَ دئیگ ءِ جاہ ءَ کارخانہ ءَ دئیگ باں۔ بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ ءَ چہ سوئی سدرن گیس کمپنی ءَ کروڑوں کلدار ءِ تاوان چست کنگ کپتا۔ کیچ ءِ دمگ مند ءِ میتگ مہیر ءَ زالبولاں تربت داں مند روڈ گوستگیں 12 روچ ءَ بند کتا۔ زہرشانی کنوکاں گوشتگ، دلیپ شکاری ءِ لوگ گوستگیں 5 سال ءَ فورسز ءَ قبضہ کتا ءُ نشتا، دانکہ لوگ ہالی کنگ نہ بیت، نندانک ءُ زہرشانی برجاہ بیت۔ کراچی ایئرپورٹ سرا سیکیورٹی درگت ءَ اہمیں فیصلہ کنگ بوتا۔ مسافراں زورگ یا برگ ءِ واستہ آؤکیناں گوں ٹکٹ ءِ کاپی ایر کنگ المی انت۔ بنشون ءِ ردا ایئرپورٹ ءَ یک مسافری ءَ گوں چار شہری ایئرپورٹ ءِ تہا شت کن، چوشکہ ٹکٹ ءِ کاپی نہ بوگ ءِ سرا ایئرپورٹ ءَ پترگ ءَ نئیلاں۔ زانگ بہ بیت کراچی ایئرپورٹ ءِ نزیک ءَ انوگیں ویل ءِ پیش نظر اے گام چست کنگ بوتگ، چوشکہ پاکستان ایئرپورٹ اتھارٹی ءِ شعبہ ویجیلنس ءَ اے پلان ترتیب داتگ۔ انٹرنیشنل مانیٹری فنڈ، I am F ءِ ڈل ءَ چیف نیتن پورٹر ءِ سروکی ءَ وزارت ہزانگ ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ ڈل ءَ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وزیر مملکت علی پرویز ملک، governor state bank, chairman F B are ءُ وزارت ہزانگ ءِ اعلی واکدار ہم ساڑی بوتگ اَنت۔ زانگ بہ بیت کہ international monetary fund, I am F mission گوستگیں روچ ءَ پاکستان ءَ سر بوتگ۔ بنشون ءِ ردا I am F ءِ ڈل 15 نومبر ءَ داں پاکستان ءَ بیت۔ I am F ءَ سئے ماہی معاشی کارکردگی بابت ءَ سرپدی دئیگ بیت۔ چینی وزارت خارجہ ءِ ربالکار لین جیان ءَ گوشتگ، پاک چین سیادیاں ہراب کنوکاں سزا رسیت۔ اے گپ آئی ءَ بیجنگ ءَ پریس بریفنگ ءِ نیام ءَ گوشتگاں۔ ربالکار وزارت خارجہ لین جیان ءَ گوشتگ، چین ناشرکاری ہلاپ پاکستان ءَ گوں ہمکوپگیں۔ چین ءُ پاکستان سدا بہار اسٹریٹجک تعاون ءِ شراکت داراں۔ دوئیں ملکانی نیام ءَ باہمی اعتماد ءُ تعاون ءَ تاوان دئیگ ءِ کوشست سوبمند نہ بیت۔ آئی ءَ واضح کتگ کہ پاکستان ءُ چین ءِ نیام ءَ سیادی ہراب کنوکیں ناشرکاراں سزا رسیت۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ توہین الیکشن کمیشن ءِ سیمی کیس ءَ پہلی لوٹتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءَ فواد چوہدری ہلاپ توہین الیکشن کمیشن کیس گوشداشتگ۔ فواد چوہدری الیکشن کمیشن ءَ پیش بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ توہین الیکشن کمیشن ءِ سیمی کیس ءَ ہم پہلی لوٹتگ ءُ نبشتہی پسہ جم داتگ۔ اسٹیٹ بینک ءِ حساب ءُ داد ءِ ردا ستمبر 2024 ءَ داں حکومت ءِ وام 69570 ارب کلدار بوتگاں۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ سرکاری وامانی حساب ءُ داد شنگ کتگ۔ ایشی ءِ ردا ستمبر ءَ حکومت ءَ 792 ارب کلدار وام کم کتگاں۔ ماہ ستمبر 2024 ءَ داں حکومت ءِ وام 69570 کلدار بوتگاں۔ روکیں سال ءَ حکومت ءِ دمگی وام 803 ارب کلدار ءَ کمی بوتگ ءُ 47536 ارب پش کپتگ۔ یکشل ءَ مثبت رجحان ءَ پد پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ منفی بندات بوتگ۔ دومی نیمگ ءَ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی بوتگ۔ بیپاری ہپتگ ءِ دومی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءَ مندی رجحان گندگ بوتگ۔ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس 575 پوائنٹ ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ پد انڈیکس 93093 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت، چوشکہ انٹر بینک ءَ ڈالر 6 پیسہ ارزان بوتگ۔ ایشی ءَ پد انٹر بینک ءَ ڈالر 80 پیسہ بوتگ۔ پاکستان ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ نوکیں مستقل نشست ءِ مخالفت کنان ءَ سلامتی کونسل ءَ مساوی ءُ جوابدہ اصلاحات ءِ لوٹ کتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ کہ سلامتی کونسل میان استمانی ہترہ ءِ موثر جواب دئیگ ءَ بے سوب بوتگ۔ آئی ءَ گوشتگ، نوکیں مستقل ارکان ءِ گیشی سلامتی کونسل ءِ جاور ءَ گیش نگیگ کنت۔ کراچی ءَ درجہ حرارت کم بوگ بندات بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم نیامی بوگ ءُ سہب ءَ مج بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کم ءَ چہ کم درجہ حرارت 23.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔